رمضان شریف دے ڄہاڑے اور راتیں کنوں وی اے افضل ڄہاڑے ہوندے ہن، سوائے لیلۃ القدر دے۔ سوائے لیلۃ القدر دے، رمضان شریف ہک رات ہے جیڑھی شب قدر، اوں کنوں چھوڑ تے باقی وی رمضان دے ڄہاڑے کنوں وی افضل ڄہاڑے ہن۔ اللہ ایندیاں قسماں چاتن، رمضان دے ڄہاڑے دیاں قسماں نہیں چاتیاں۔ اے اتنا افضل ڄہاڑے ہن۔ سوہݨے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائے، من رأى ہلال ذی الحجۃ، لوگو، جیں ویلے ذی الحج دا چندر نظر آوے اور تہاݙا ارادہ قربانی کرݨ دا ہووے، ول تہاݙے واسطے بہتر اے ہے کہ نہ نہوں کٹاؤ نہ وال کٹاؤ، قربانی کر تے کٹاؤ۔ لیکن اے حکم استحباب ہے، مستحب ہے۔ اگر کوئی بندہ کٹوا ݙیوے وال یا ناخن تاں قربانی اچ کوئی حرج نہیں، قربانی اوندی تھی ویسی۔ نمبر 2، نبی سئیں فرمایا، انہیں نو ڄہاڑیں وچ ہک ڄہاڑا اگر تساں روزہ رکھیسو، اللہ تہاکوں سال دے روزیں دا ثواب ݙیسے۔ اگر ہک رات انہیں راتیں وچوں اللہ دی عبادت کریسو، اللہ پاک لیلۃ القدر دی عبادت دے برابر ثواب ݙیسے۔ نبی سئیں فرمایا، انہیں نو ڄہاڑیں وچوں اگر 9 ذی الحج دا تساں روزہ رکھیسو، اللہ تبارک و تعالیٰ تہاݙے 2 سال دے گناہ معاف فرما چھوڑیسے۔ نبی سئیں فرمایا، من احیا اللیالی الخمس، جیڑھا بندہ پنج راتیں کوں جاڳ تے اللہ دی عبادت کرے، نمبر 1 8 ذی الحج دی رات، نمبر 2 9 ذی الحج دی رات، 10 ذی الحج دی رات، عید الفطر دی رات، 15 شعبان دی رات، جیڑھا انہیں پنج راتیں کوں جاڳ تے اللہ دی عبادت کریسے، فقد وجبت لہ الجنۃ، اوندے واسطے جنت واجب ہے۔ اے ٻہوں عشرہ قیمتی ہے۔ اللہ فرمایا، واذکروا اللہ فی ایام معلومات، انہیں نو ڄہاڑے وچ اللہ دا ذکر کثرت نال کیتا کرو۔ اللہ پاک قرآن فرمایا، واذکروا اللہ فی ایام معدودات، گنتی دے ݙینہیں وچ اللہ دا ذکر زیادہ کیتا کرو۔ او کیڑھا اللہ دا ذکر کرݨے؟ حضرت ابراہیم علیہ السلام جیں ویلے اسماعیل علیہ السلام کوں ذبح کیتا، چھری چلی، لیکن چھری چلی نہ چلی۔ ابراہیم دی وی خواہش ہئی چل پووے، میں اللہ دے اڳوں سرخرو تھی پواں، اللہ تیرے حکم تے میں پتر کوں وی قربان کر چھوڑے۔ اسماعیل دی وی خواہش ہے، لیکن چھری نہیں چلی کیونکہ خدا نہ چاہندا۔ اتوں حضرت جبریل علیہ السلام دنبہ گھن تے آ ڳئے۔ دنبہ ہا ݙٹھے جی، ابراہیم کوشش کیتی پئے۔ اتھوں جبریل نے آواز ݙتی، اللہ اکبر، اللہ اکبر۔ ابراہیم نے جواب ݙتا، لا الہ الا اللہ واللہ اکبر۔ اسماعیل علیہ السلام اٹھی ٻیٹھے، انہیں آکھیا، اللہ اکبر وللہ الحمد۔ نبی سئیں اپݨی امت کوں فرمایا، میرے امتیو، اللہ قرآن فرمایا، انہیں گنتی دے ݙینہہ اچ خدا کوں زیادہ یاد کرو۔ میں تہاکوں حکم پیا ݙینداں، جیں ویلے اے ڄہاڑے آون، خاص طور تے اتے 9 ذی الحج دا ڄہاڑا آوے، او ایں دفعہ بݨدا پئے جمعہ والے ڄہاڑے، سویرے دی نماز کنوں لا تے 13 ذی الحج عصر دی نماز تک، 13 ذی الحج بݨدی پئی ہے منگل والے ڄہاڑے، یعنی جمعہ والے ڄہاڑے سویرے دی نماز کنوں لا تے منگل والے ڄہاڑے عصر دی نماز تک ہر مرد، ہر عورت دے ذمے لازم ہے، ہر فرض نماز توں بعد ہک دفعہ مرد اچی آواز نال، عورت آہستہ آواز نال پڑھے، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، واللہ اکبر، اللہ اکبر، وللہ الحمد۔ قرآن نے ایندا حکم ݙتے کہ انہیں ڄہاڑے وچ اے ذکر کثرت نال کرو۔ قربانی کیندے اتے واجب ہے؟ جیں کنے ایں دور وچ 1,80,000 روپیہ ہے، اوندے اتے قربانی واجب ہے۔ جیں کنے 1,80,000 کائنی، اوندے اتے قربانی کائنی، اوندے اتے واجب کائنی قربانی۔ ہاں، او آپے کر چھوڑے، ثواب ہے، نہ کرے تاں کوئی گناہ کوئی نہیں۔ یا کوئی عورت ایسی ہے، مرد ایسا ہے، جیں کنے 7.5 تولے سونا ہے یا 52.5 تولے چاندی ہے، ول وی اوندے اتے قربانی واجب ہے۔ نمبر 2، یا دکاناں ہن، ہک پتر دی ٻی دکان، ٻی دی ٻی دکان، ݙو ترے دکاناں ہن، اور انہیں دکانیں دے وچ 1,80,000 کنوں زیادہ سامان ہے، تاں سارے بھراویں دے اتے جتنا کاروبار والے ہن۔ اگر گھر دا سربراہ تے مالک ݙیوݨ گھنݨ دا، پیسے نفع گھاٹے دا پتر ہے، تاں پتر دے اتے فرض ہے۔ ابا ہے تاں ابے دے اتے فرض ہے، پہلے فرض ادا کرو۔ عام طور تے مسئلہ پچھدن سئیں، اے آہدن ݙو قربانیاں ہوون، ہک اپݨی کرو، ولا بعد وچ ٻئے دی کرو۔ بھائی، جیندے اتے فرض ہے، جیندی ملکیت اچ 1,80,000 ہے، یا 52.5 تولے چاندی ہے، یا 7.5 تولے سونا ہے، اوندے ذمے ہے قربانی کرݨا فرض، او اپݨا فرض ادا کرے۔ اگر او اپݨا فرض ادا نہ کیتا، فرض اوندے اتے ہئی، کر ٻیٹھے اپݨے پیو دی طرفوں، فرض عورت دے اتے ہئی، کر ٻیٹھے اپݨے خاوند دی طرفوں، تاں او ایویں ہے جیویں تساں فرض نہ پڑھو تے نفلی تے زور لاؤ۔